کائنات کا مالک کون ہے؟ اللہ۔ ہمارے کشمیر کو جنت نظیر کہا جاتا ہے، اور اس کا مالک کون ہے جی؟ اللہ۔ اب سماعت کریں اور مل کے شامل ہو جائیں۔ تو ان سارے نظاروں کا خدا ہے۔ جس کو شک نہیں ہے وہ پڑھے گا مل کے۔ تو ان سارے نظاروں کا خدا ہے، تو ان سارے نظاروں کا خدا ہے، تو ان سارے نظاروں کا خدا ہے، تو ان سارے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جیٹ ٹی وی تو سفیان مہربان۔ امید کرنے آں ماڑے یوٹیوب نے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو تے خیر و خیریت نال ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ جیڑے جیڑے ملکاں چ تکنے، اسپیشلی یو کے نے جیڑے بھیناں بھرا تکنے، اساں تساں شکریہ ادا کرنے آں جناب۔ ساڑا یوٹیوب ویڈیو تکنے، ولاگ تکنے۔ اج اس ویلے جناب اساں منگلا ڈیم نے کنارے پیالے نے مقام پر موجود ہاں اور منگلا ڈیم نا ویو اج تساں کراساں جناب۔ ڈرون شاٹ، ماڑا تے ڈرون بھجیا، بہرحال معظم بھائی ہوراں آندے آ ڈرون، ڈرون شاٹ وی تساں چیک کراساں جناب۔ تے اج نی جیڑی اسپیشل دعوت ہے جناب منگلا ڈیم نے کنارے، او ساڑے بھائی جناب شہزاد صاحب، انہاں رکھی ہے جناب۔ اے یو کے گئے سن، یو کے تو دوبارہ واپس آئے جناب پاکستان، تے ساریاں دوستاں یاراں نی دعوت رکھی ہے نے۔ تے دعوت نا پورا ولاگ دساں جناب، اے دیسی ماحول وچ اتھے کوکنگ ہوسی منگلا ڈیم نے کنارے۔ السلام علیکم بھائی شہزاد۔ وعلیکم السلام سفیان بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ صحیح ہے، ٹھیک ہے۔ اللہ پاک نا۔ بھائی شہزاد، پہلا تے سوال ماڑا اے ہے کہ تساں یو کے گئے ہو، یو کے نی زندگی بہتر لگی ہے تساں یا پاکستان نی؟ سفیان بھائی، سچی گل کرو کہ اپنا دیس اپنا ہی ہونا وا۔ ہاں۔ بھاویں جتھے وی مرضی جاؤ، جتھے وی، اپنا دیس اپنا ہی ہونا۔ تے میں تے اے چیز آکھساں کہ اپنا دیس جیڑا نا، او اچھی چیز ہے کہ بھین بھرا سارے، ساری فیملی اتھے ہونے نا، ہر اپنا جیڑا نا، اپنا، جی ہاں، بالکل، اپنی۔ تے پردیس وی ہے، پردیس ظاہر ہے، پردیس اتھے جانے نال چلو پچھے فیملی تھوڑی اس نے واسطے آسانی ہوئی جانی ہے، اس نے واسطے جیڑا نا۔ تے باقی او وی ملک اچھا وا ہے، خوبصورت ہے، لیکن اپنا دیس اپنا ہی ہے۔ ماشاءاللہ جی۔ تے ہن ساڑے نال موجود ہن جناب معظم بھائی۔ السلام علیکم معظم بھائی۔ وعلیکم السلام سفیان۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحیح ہے، ٹھیک ہے۔ تے اج آئے ہو بھائی شہزاد نی دعوت آپ جناب منگلا ڈیم نے کنارے، تے گرمی نے کیا تاثرات ہن تے منگلا ڈیم اپر کوکنگ کیہ جی ہوسی؟ تے ہن کوئی نویں نہیں ہے، ہر سال اتنی ہونی ہے۔ تے دوئی چیز اے ہے کہ اساں کیا اسی آخنے، اک ہونا ذمہ دار تے اک ہونا زمیندار۔ اساں زمیندار لوک آں، کسان آں، کساناں کی اتنی گرمی کوئی نہیں لگنی۔ تے لگیا تے چلو تھوڑی تے اے قدرت نا حساب ہے، اگر گرمی نہ ہوئے تے انگریز اتھے اسے مقصد واسطے آیا سی کہ او اے گرم خطہ سی، اتھوں اے جیڑے اساں کی اللہ پاک نی ذات اے فصلاں تو نوازیا، اے پھلاں آلی زمین ہے، پھلاں آلی زمین ہے، اے منگلا ڈیم ہے، اس نے تساں نی فصلاں پیدا ہونیاں نے، پاکستان وچ جانا تے پاکستان نی زمیناں کی سیراب کرنا۔ تے بہرحال اے ہے، چلو گرمی تھوڑی برداشت کرنی چاہیے، اتنی تے کوئی نہیں ہے۔ تے باقی اللہ خیر کرے تے اساں اتھے کٹھے ہوئے ہاں چار بھرا۔ اے بھائی آیا ساڑا باہر توں، ٹھیک ہے، تے اس آخیا چلو یرا جلنے آں اپنے اسا ماحول چ۔ اساں تے پارٹیاں شارٹیاں ایہہ جے ماحول تو واقف ہاں، کرنے پہلے وی۔ پہلے وی کافی۔ تے مطلب اے ہے کہ اساں نا دل کیتا وی دوبارہ جلی تے اتھے ہی۔ تے اے بڑے حضرت صاحب نی مسجد ہے، اتھے بیٹھے ہاں، ماشاءاللہ اساں کی انہاں نی خوشبو اچھنی ہے اتھے۔ تے اوہے رونقاں اساں کی دسنیاں ہن۔ تے ہن اتھے اس منگلا ڈیم وچ ساڑے اتنے پیارے دنیا تو لے گئے، انہاں نیاں قبراں وی ہن۔ تے اج اساں اتھے کھلتے ہاں۔ بہرحال چلو تساں نا بہت بہت شکریہ جیڑا تساں ساڑے واسطے ولاگ بنائی رہے ہو، اپنے دوستاں، بھیناں، بھراواں کی دسنے ہو، تے ہور وی چیزاں نال اسیں اپڈیٹ کرنے رہنے۔ بہت بہت شکریہ۔ ماشاءاللہ، چاچو علی رضا صاحب لگے ہوئے جناب، ٹماٹر تے جناب پیاز وغیرہ کٹی رہے جناب چاچو علی رضا، تے نال جناب بھائی یاسر صاحب ہن جناب، ماشاءاللہ۔ اے چیک کری سکنے جناب۔ تے ادھر جناب گوشت جناب صاف کری رہے جناب دوئے بھائی یاسر صاحب۔ تے بھائی یاسر، گوشت کیسا نا، بکرے نا یا دانداں نا؟ دانداں نا جناب۔ دانداں نا گوشت ہے۔ واہ جی واہ، اے چیک کری سکنے جناب۔ دانداں نا گوشت جناب صاف کری رہے جناب بھائی یاسر ہور۔ اے چیک کرو جناب۔ اے اسپیشل ککر چوہدری رضا علی۔ تے اج کوئی بات چیت شاید تھوڑی کری ہونا۔ تے بات چیت کرنے تو بڑا کترانے، پتہ نہیں کیا وجہ ہے، ویسے بڑے بولنے ہیں، لیکن کیمرے تھوڑی اچھی تے کوئی انہاں کی اوکھی جے محسوس ہونا ہے۔ تے رضا بھائی، اے گوشت جیڑا ہے، کتنی دیری تیار ہوئی جاسی؟ یاسر کو پوچھو۔ نہ، تساں وی خیر نال ہی ہو، ساڑے بھائی تھوڑا کوئی، شرمانے کیوں رضا بھائی؟ ہاں، کوئی بہت آہو، گھنٹے 1.5 گھنٹے جیاں تیار ہوئی جاسی۔ تے تھوڑی دیر ہوسی جی تیار ہونے کی۔ رضا صاحب ساڑے بہت شرمائی رہے جناب۔ خاص کری جیہڑے فون پر لائیو اچھنے رہنے یا کوئی ایہہ جی گل ہونی ہے۔ چھری کدھر گئی ہے جی؟ اے تکو جناب، ماشاءاللہ، منگلا ڈیم نا ماحول چیک کرو جناب، بڑا پیارا ماحول ہے جناب، ویدر ہے، شام والا ٹائم ہے جناب۔ او اک مچھی پوڑنا لگے آ جانا دسی اوڑو کہ وائلڈ لائف نے مطابق اس موسم وچ مچھی نہیں پوڑی نا، تے او جانا لگے آ۔ ٹھیک ہے، بہرحال چلو کوئی اپنے تھوڑا شوق پورا کرنا ہوئے۔ تے اے بریڈنگ سیزن ہے۔ اتھا مچھی جیہڑی ہے اس ویلے انڈیاں پر بیٹھی ہوئی ہے، بچے دیسی۔ تے ویسے بھی ڈاکٹر حضرات آخنے اس موسم وچ مچھی نہیں کھائی نا۔ بہرحال چلو کوئی نہیں، خیر ہے۔ جیہڑے باہر دنیا چوں آخنے مچھلی پورا سال کھانی چاہینی ہے، ساڑے فلاسفر آخنے اس موسم وچ نہیں کھانی چاہینی، تے آپو چوری کری تے بیچنے، تے سارا کچھ چلنا اتھے۔ اے چیک کری سکنے جناب، دریاں شریاں ڈری گئیاں جناب، چٹائیاں لائیاں ماشاءاللہ۔ چیک کری سکنے ہو۔ تے اے جناب اگ بالنے جناب، اگی واسطے پورا بندوبست کری آندا نے جناب۔ ٹیلر نی دکاناں لیراں وغیرہ آندیاں نے، اس تو بعد لکڑیاں جناب، اے چیک کری سکنے ہو ماشاءاللہ آندیاں نے گھروں۔ تے ہن اگ بالنے جناب بھائی معظم ہور جناب۔ تے تکنے اگ بلنی ہے یا نہیں بلنی بھائی معظم ہور نے ہتھاں۔ اگ دستی بلسی جی۔ اگ بالنے جناب، اے ماشاءاللہ پتیلی لائی ہے نی۔ ماشاءاللہ۔ تے چاچو علی رضے ہوراں اتھا تتر وی آندے اپنا جناب، او چیک کرانے آں تساں۔ اے ماشاءاللہ چاچو علی رضے نے تتر ہے جناب، رکھے نے شوقیہ، چکریاں شکریاں چ وی کھڑنے رہنے جناب۔ تے ماشاءاللہ بڑا اچھا تتر رکھیا ہے جناب، میلے کرنے والا تتر ہے جناب، چاچو علی رضے نے جناب۔ تے او چیک کرانے آں تساں جناب، تتر کالا تتر ہے ماشاءاللہ، بڑا پیارا تتر ہے جناب، چیک کرو۔ پنجرے ڈکے ہیں جناب ماشاءاللہ، چیک کرو جناب ماشاءاللہ۔ بھائی یاسر گوشت ہوئی رہے ہن تے جناب پیازے نال ہی گوشت پکاسو جناب۔ آہو جی۔ تے پہلے جناب، پیازے نال بھجی جاسی جی، تے اینڈ پر تڑکا لائی گھنساں اسی۔ آلا، آلا۔ آخر پر گھیو باساں۔ ہاں۔ تے 10 کو منٹ پکاساں، تڑکا لگی جاسی۔ اک سنگھ صاحب کی تکیا میں گوشت بنایا، انہاں پہلے دیسی گھیو پایا، انہاں پھر مڑی سارے مسالے شسالے پائے۔ پیاز انہاں جناب پہلے گھیو وچ بھنی تے نا، اس کی پھر مڑی کڈھیا نے، پھر اسی بریک کیتا نے۔ اس تو بعد جیہڑا او سارے مسالے شسالے بائی بھنی، اس تو بعد انہاں اینڈ پر انہاں آخیا بھی جیہڑا گوشت باساں نا، اے سارا جناب اس نے وچ بھننا ہوئے تاں پانی نہیں پانا۔ تے اے طریقہ اساں نہ کر سکنے۔ ہاں ہاں۔ او ہے دیسی گھیو سی۔ چلو جی، اے تکو نا بھائی، آئے بھائی یاسر ہوئے ٹماٹر کترنے تکے جناب، چھلکا بھی لائی اوڑیا نے نالو اپروں۔ اے چیک کری سکنے جناب، ماشاءاللہ۔ کرتارپور، نہ ادھر امرتسر۔ او بتھیرے ہی پکانا، رم چ کئی واری پکانا۔ امرتسر نہ سی۔ اے جناب گوشت چولہے پر رکھی اوڑیا جناب یاسر صاحب ہوراں تے نال علی رضا صاحب ہن جناب۔ اے چیک کرو جناب، ٹماٹر تے ٹماٹراں تو علاوہ جناب کیا کیا بایا جناب یاسر صاحب؟ سر پیاز، ٹماٹر، تھوم، ہاں۔ بسار، نمک، ہر شے بائی اوڑی ہے۔ ہاں، تے نال گوشت بائی اوڑے۔ ہاں۔ تے تڑکا اسی اینڈ پر لاسو۔ اینڈ پر لاسو۔ تے بسارے زیادہ نہیں ہوئی جانے، اگے بھی جناب بائے نے تے۔ بس کرو جی، زیادہ ہوئی جاسنے۔ یارا، اے اتنے زیادہ بسار بانے ہو تے اے زیادہ ہوئی جاسنے نا۔ بسار نہیں زیادہ پہلے پائے تھے، ہاں۔ بھائی یاسر، تساں اے دسنے سو موٹا گوشت ہے، اے تے نکا گوشت ہے۔ کیاں پاگل کرنے ہو عوام کی بھائی؟ کیا کرنے ہو جناب؟ اے چیک کری سکنے ہو جناب، شام نا ٹائم ہے، اے پنچھی بھی اپنے گھراں ال جائی رہے جناب۔ منگلا ڈیم نے کنارے ہے جناب۔ اے ہانڈی رکھی ہوئی ہے جناب پکنے تے۔ تے معظم بھائی ہور ادھر جناب ڈرون جاری رہے جناب، ڈرون نے کلپ گھنی رہے۔ تے اے چیک کری سکنے ہو جناب۔ ہاں جی بھائی یاسر، کم کتھا جیاں پجا؟ سفیان بھائی بس نیڑے ہی ہے، تکو خلا تساں سو بھائی پیاز تے سارا کچھ اکے واری بائی اوڑے۔ ہاں۔ ہن کوئی شے نہیں ہے تکو خلا پیاز شیاز، ہالا کوئی شے تے نہیں ہے۔ کیا گلیا گوشت کونی؟ گوشت بس تھوڑا جہا ٹائم ہے جی، نیڑا تے لگیا گوشت۔ پلیٹے باہوڑے اک بوٹی تے آپو چیک کرو تے باہوڑا سی کیا یا بنتا یا بھائی معظم کی چیک کراؤ۔ پلیٹا تے بھائی رضے ہور کیا بھائی ہے چیک کری رہے جناب، میں کیا واری چیک کرساں جی۔ ہاں ہاں۔ میں پلیٹ اتھوں دیو، میں باہر دینا، تساں چیک کرو۔ نہ، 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 ویسے میں تساں پوچھا۔ چیک کرنے اور بھائی۔ ہاں، ہاں۔ او چلو جی، فیر گلی گیا ہوسی جناب، تیار ہوئی گیا فیر، اس نا مطلب ہے۔ بس جی تھوڑا جہا پانی رہی گیا، سکی تے فیر جی گھیو بس۔ ہاں۔ تیل تے تڑکا لانا اسی۔ ہاں۔ تے حالی تڑکا نہیں لایا؟ نہیں سر، حالی نہیں۔ آہو۔ تے جے تڑکے تو بغیر کھاؤ تو وی اس طرح نی ہانڈی نا فرق تے نہیں پینا؟ نہ جی، فرق کوئی نہیں پینا۔ ہاں۔ تڑکے نا سواد زیادہ ہوئی جانا۔ ہاں۔ اور سناؤ، کیا کوئی نویں تازی ہے؟ سب اللہ نا کرم جناب، دعا کریا کرو۔ تے اساں جتنے دوست یار باہرے ملکاں نے بھیناں بھرا۔ ہاں۔ تے سارے کی دساں، اساں وی ہوٹل پر سارے کھانا کھانے رہنے۔ ہاں۔ اساں اج نویں جگہ جلو ذرا سنگی دوست بیٹھے ہوئے کٹھے۔ ہاں۔ تے ساڑے پاس یاد آئے ہوئے نے انگلینڈ تو۔ ہاں۔ تے انہاں نے جائی رہیاں ذرا واپس میں تے میں کوئی پارٹی ہونی سی، سارے سنگی دوست بیاں تے اساں اپنے سفیان بھائی ہوراں انوائٹ کیتا۔ تے سفیان بھائی اچھو تے ذرا اتھے چار چھ سنگی بہساں نال، ذرا کوئی ولاگ دو چار بناساں۔ تے بڑی سارے مہربانی۔ حضرات کی جناب گزارش ہے کہ سفیان بھائی نے چینل کی لائک سبسکرائب کرو۔ تے سفیان بھائی بہت اچھا کم کر رہے ہیں۔ تے ایک اپنے باہر نے بندے دسنے وی تکو اپنے علاقے چ کیا کوئی ہوئی رہیا۔ اے جناب ساڑے استاد شاہد صاحب جناب آئی گئے جناب، چکو دعوت ہے جناب۔ تے جناب بھائی شہزاد ہوراں سپیشل فرمائش کیتی سی کہ ویڈیو بنانی ہے بھائی شاہد ہوراں نی، نال بھائی حمزہ جناب، ماشاءاللہ۔ السلام علیکم استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا حال ہے بھائی حمزہ؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ تے نال ہے نکا آیا جناب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا نام بھائی جی؟ ارمان۔ ارمان صاحب آئے جناب بھائی شاہد ہوراں نال، استاد شاہد ہوراں نال۔ اے بھائی معظم تکو تریڑیاں کتری رہے جناب، ماشاءاللہ بڑی محنت کری رہے جناب۔ تے نال استاد شاہد صاحب ہوراں جناب بوتلاں آندیاں سپرائٹ نی، کوک نی جناب۔ تے سورج بھی غروب ہوئی گیا، چیک کری سکنے جناب۔ تے ہانڈی بھی تیار ہوئی گئی ہے۔ بھائی یاسر، کتنا ایک فرق رہنا ہانڈی کی، یا تیار ہے؟ جی۔ خالی ہن روٹیاں نا انتظار ہے؟ بس روٹیاں سنگی نا انتظار ہے۔ ہاں۔ تے رزے نا انتظار ہے، جس چمچا پاؤڑیا تو کوئی رزا کھلتے ہے، اس لیے بہت بڑا کک بنتے ہیں۔ ہاں۔ اسی اساں بیرون ملک بھیجی دیا جناب۔ ہاں۔ اتھے اسی سیلری لبسی انگلینڈ ملک مہینے نا جناب 4000 پاؤنڈ لبسی۔ اتنا بڑا کوک ہے۔ کوک تاں بھائی غفور ہور سن تے تساں بھائی رضے کسا نہیں، بنائی اوڑیا۔ رضا بھائی ہور بہت سینئر، سینئر کوک ہے نے۔ سینئر ہے نا۔ ہاں، اے روپیال ہوٹل جے کھانے پکانے، دیگاں پکانے، رنگ رنگاں نے کھانے پکانے جناب، اس لیے بہت بڑے کوک نے۔ ہاں، ہاں۔ صرف اے جڑا نا شادی پر کھانا شانا دیگ شیگ پکانے، اتھا گولا نہیں ٹھالن دینے۔ ہاں، ہاں۔ اگر بھائی آنے گولا ٹھالیا تے دیگ خراب ہوئی جاسی۔ ہاں۔ وہ اے تاں اس وجہ نال جڑا نا، ہاں، ہاں۔ دیگ نہیں پکانے شادی پر، گولا نہ ٹھالو۔ بھائی رضا ہور۔ ہاں، بھائی رضا۔ اے چیک کرو جی، ماشاءاللہ بھائی رضا ہور کھانا پکائی رہے۔ تکو جی، شہزاد صاحب نی دعوت ہے جناب، ساما صاحب بھی پجی گئے۔ کیا حال ہے ساما صاحب، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت؟ جناب راجہ جنید صاحب آئی رہے جناب، ہوئی لیٹ گئے، بہرحال آئی گئے جناب۔ ماشاءاللہ بھائی شہزاد نی دعوت ہے۔ اے جناب ماشاءاللہ سلاد وغیرہ بھی تیار ہوئی گیا جناب۔ تے گوشت ہے دیگ لائی کندیاں جناب چولہے اپروں، رات تو ٹائم ہے۔ تے اے گوشت جناب دیگ لئی گئی ہے چولہے اپر جناب۔ تے اے پاترا ہے جناب، گوشت بایا بھائی یاسر تے ادھر ہی بانن پے جناب۔ تے سلاد تیار ہوئی گیا جناب، سلاد دیاں پلیٹاں بنائیاں جناب چاچو علی رضا صاحب۔ تے اے ہن گوشت بائی رہے جناب پاترا وچ۔ تے مہمان وی سارے آئی گئے تقریباً دوست یار جناب۔ اے چیک کرو جناب، سجاد صاحب ہور مہمانی کری رہے جناب۔ احسان صاحب جناب مندا ہے لائے جناب، بوتلاں شوتلاں آندیاں نے، کوک سپرائٹ نیاں ہور جناب۔ تے رات نا ٹائم ہے جناب، بڑی پرسکون ماحول ہے جناب۔ منگلا ڈیم پار میرپور لائٹاں دسنیاں ہوسن تساں جناب بلیاں۔ تے چیک کرو منگلا ڈیم نے کنارے ہے جناب۔ تے پار اے تکو چکسواری ایریا جناب، لائٹاں ادھر ہی بلیاں پیاں جناب۔ کتنا سوہنا موسم ہے۔ تے کیا جا موسم ہے بھائی معظم؟ بہترین، زبردست۔ تے بڑا پرسکون موسم ہے جناب۔ تے گوشت کھانے چس آئی جاسی، یقین کرو دیہاڑی جتنی گرمی برداشت کیتی ہے نا، ہن اتنا ہی سکون آئی سی جناب۔ اے استاد شاہد صاحب بیٹھے ہوئے جناب، اے جناب بھائی حمزہ ہور بیٹھے ہوئے جناب، نال جناب استاد شاہد صاحب ہن، ساما صاحب ہن، جنید صاحب ہن جناب۔ تے جناب اے روٹیاں جناب بھائی ہور کھولی رہے جناب ماشاءاللہ۔ تے اے گوشت آئی گیا جناب۔ جناب استاد ہور پہلے ٹیسٹ کرسن جناب۔ رضا صاحب تے یاسر صاحب ہانڈی کیا جی بنائی ہے جناب۔ استاد جی پہلا گرا تساں تو ہی جناب بسم اللہ کرنے ہیں جناب، چیک کری باؤ کیا جی بنتی ہے۔ پھر اللہ ہی حافظ ہے۔ ہاں۔ صاحب بکار کڑی مرچ تیز تے کڑی لون تیز۔ ہاں۔ اے تے یاسر نال تساں نا بھائی بھی ہے سی نا۔ سارے رلی جانے، ہکا جی ہونا کم۔ ہاں، چیک کرو ہن کیا جی پکی ہے۔ تے اے جناب، اے چیک کری سکنے ہو جناب۔ یہ سما بھائی، کیا جا بنتا گوشت؟ ماشاءاللہ جی۔ جنید بھائی، تساں وی ریویو دیو جناب۔ حمزہ صاحب۔ بہترین۔ ارمان صاحب۔ صحیح بنتا جی۔ تے اے جناب ادھر جناب آئی گئے چاچو علی رضا صاحب جناب۔ تے اے جناب ادھر بھائی جنید ہور آئی گئے جناب۔ تے معظم بھائی، کیا جا بنتا جناب؟ بسم اللہ، بہت اچھا، بہت اعلیٰ، زبردست۔ ہاں ہاں۔ تے بھائی شہزاد، کیا جا بنتا؟ ملائی گوشت۔ تے اے چیک کری سکنے ہو، ماشاءاللہ جناب، سارے سنگی بیٹھے۔ تے اے بوتلاں وی آئی گئیاں جناب۔ تے اساں وی چیک کری، تساں تھوڑی دیری وی ریویو دینے آں۔ کہ تساں تکیا اسی جناب کھانا شانا کھائی رہے ہاں۔ تے بہت شکریہ بھائی شہزاد، جیڑی تساں ساریاں دوستاں نی مہمان نوازی کیتی ہے اور منگلا ڈیم جناب دعوت رکھی ہے اور ساریاں دوستاں یاراں نا شکریہ، اسپیشلی جیڑے اس دعوت پر آئے۔ تے جناب امید کرنے آں جناب ولاگ تساں پسند آیا ہوسی ساڑا۔ تے جے نویں بندے آ، چینل کی لائک کری اوڑو، سبسکرائب کری اوڑو، ویڈیو کی شیئر کری اوڑو۔ خوش رکھے تے اس نے راہ چ آسانیاں پیدا فرمائے۔ آمین۔ باقی سبھاں دوستاں نا بہت شکریہ۔ بہت شکریہ جی، انشاءاللہ ایک نویں ولاگ نال ملساں۔ اپنے بھرا سفیان مہربان کی اجازت دیو تے خدا حافظ۔